bienvenue à Orange Musique Talent. Donc nous sommes à la résidence artistique, une deuxième étape dans le parcours de nos talents, nos 10 talents qui ont été choisis parmi des milliers de Marocains qui sont venus poster leurs vidéos et qui ont été choisis par des coachs de renom. Aujourd'hui à la résidence artistique, ils sont là, ils sont entourés de coachs sur des cellules rap, pop, musique marocaine, urbaine. Ils sont là, ils en veulent, ils ont déjà gagné, puisque à l'issue de cette résidence artistique, ils sortent avec 10 chansons propres qu'ils vont pouvoir poster sur les plateformes digitales et notamment notre partenaire audio diffuseur Spotify officiel. Un potentiel de trouver leur audience très très vite à travers le digital, mais aussi durant toute une tournée. On va sillonner le Maroc à travers 7 week-ends, 14 dates qui vont démarrer dès le 19 juillet à Agadir et ensuite le 20 à Essaouira. غنعاود لكم على المشاركتي في اورانج ميوزيك تالنت. بالنسبه لي هذه التجربه يا سلام عجبتني بزاف، اكتشفت فيها راسي واكتشفت فيها لي جون تالون مغاربه اللي ان شاء الله كنتمناو غيغنيو لنا الساحه الفنيه المغربيه ويكونوا نجوم مستقبل. تعرفت على اصدقاء جدد مثلا كسموليكس، يعني الناس ديال الراب، فوالا بالنسبه لي يعني تجربه مفيده بزاف، وكنتمنى نكون عند حسن الظن ديالكم ونكون مفيد في التجربه ديال اورانج ميوزيك تالنت. صراحه كانت تجربه زوينه، بلاطو كبير، كاينين بزاف ديال الالوان الموسيقيه، الموسيقى المغربيه اللي كنكتشف دابا كيفاش كتخدم. ما طلعت مع لي زارتيست اللي هما تبارك الله في واحد المستوى عالي فيها، بحال مهدي موزاين، بحال اول مره نتلاقى بالشاعر المغربي المغربي، وغنتلاقى حتى مع البروديوسرز بحال مدارا، بحال بلا افريكانو. سو كانت تجربه زوينه. حنا بالنسبه لينا حنايا الكوتي ديال الهيب هوب راب ار ام بي، ديجا كاينين تالنتس زوينين، ديجا اللي باغيين يخدموا عندهم واحد الحلم ديالهم باغيين يحققوه، سو هذه فرصه زوينه فين يقدروا يبداوا مسيره فنيه بواحد المعايير اللي يقدروا انهم ياخذوها كستوندار في المسيره المستقبليه ديالهم. بالنسبه ليا اورانج ميوزيك تالنت هي واحد لوبورتونيتي اللي غيبغيها اي واحد، غيبغي يبان بواحد ليماج زوينه اوتون كارتيست. و فريمون جو بونس كو غتعاوننا بزاف باش اننا نوصلوا ليكم، غنتعرفوا على البوبليك وغيعرفنا مزيان وغيعرف الستيل اللي بغينا نوصلوا. علاش اورانج ميوزيك تالنت؟ بور ما سي اون اكسبيريونس اللي بصراحه اللي جديده بالنسبه ليا، واللي خلاتني نتلاقى مع دي زارتيست، دي غران زارتيست اللي غنتعلموا منهم بزاف الحوايج. بوغ افواغ هاد لا شونس باش يخدموا معاك دي غران زارتيست، مهدي موزاين، مدارا، محمد المغربي، سمول اكس، وبلا الافريكانو. صراحه هادي فرصه اللي سي كومون دي سي اون شونس اون اور. بارابور الموسيقى اللي صوبوا لينا لي كوتش، صراحه ما جلسناش معاهم بزاف، عطيناهم غير شويه من اللي حنايا، ومني جينا سمعنا لي ماكيت صدمنا، حيتاش صراحه حطوا لكل واحد شي حاجه اللي جات معاه لي لبساته، اللي بحال هو اللي حاطها. لا من ناحيه لي باغول صراحه ما عندنا ما نقولوا عليهم، لارانجمون، اللحن، كل شيء زعما كان زوين بزاف، فات داكشي اللي توقعناه. لي بروجي كاملين تمام، كاملين مزيانين. دابا حنا في لافاز ديال لونغوجيسترومون، سو ان شاء الله نيكست ستيب هي لونغوجيسترومون. ان شاء الله كيما دازوا هاد الفاز الاولى كاملين مزيانين، حتى لافاز ديال لونغوجيسترومون ديال الاستوديو غادو ستوب. حنايا ولينا فريندز، ولينا كنعرفوا بعضياتنا، دابا كنخدموا على شانسون ديالنا وغادي نديروا لا تورني. تسناو لي سينجل ديال كاع لي 10 ارتيست سور ان البوم سبوتيفاي، وكنتسناكم. اون ات دو فو رونكونتري في لا تورني اللي غادي نديروا في مدينتكم. اجيو شوفونا، اجيو تفرجوا فينا وتصنتوا لينا وسمعوا الاغاني كاملين. Cette année, en fait, le concept, il est un peu différent. C'est que cette année, pour moi, c'est une grande responsabilité parce que moi, je viens du cinéma et j'ai voulu ramener le cinéma vers la télé-réalité. Et du coup, le crossover Binatoum, c'est de créer un documentaire sur la naissance de 10 artistes marocains. Donc, on a essayé d'être au plus profond des émotions de ces jeunes talents.
et comment, enfin c'est tout le mal qu'on leur souhaite, qu'ils deviennent de grandes stars inchallah et qu'ils fassent rayonner le Maroc musicalement à l'international. Suivez avec nous sur orangemusictalents.ma l'ensemble de nos étapes. Orange Music Talents, c'est la promesse d'une jeunesse marocaine talentueuse qui va aller chercher son public. Les Marocains regorgent de talents et on est ravis aujourd'hui de les porter au plus haut à travers Orange et l'ensemble de ses partenaires présents ici aujourd'hui.